مورو، خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق نوشهروفيروز ضلعي پوليس ڏوهارين جو دائرو تنگ ڪري ڇڏيو، وڌيڪ 5 جوابدار گرفتار، پڊعيدن ۽ ڪنڊيارو پوليس مختلف هنڌن تي ڪارروايون ڪري ڦر سميت سنگين ڪيسن ۾ گهربل 3 جوابدارن کي گرفتار ڪري ورتو. پڊعيدن ٿاڻي جي مختلف ڪيسن ۾ گهربل جوابدار محمد نديم راڄپر، صدام حسين راڄپر کي گرفتار ڪري ورتو، جڏهن ته ڪنڊيارو ٿاڻي کي ڦر جي هڪ ڪيس ۾ مطلوب اعجاز مڱريو کي گرفتار ڪيو ويو. گرفتار جوابدار محمد نديم راڄپر وٽان 2 رائونڊ پسٽول، اعجاز مڱريو جي قبضي مان موٽر سائيڪل پڻ هٿ ڪئي وئي. مورو ۾ سي آء اي پوليس مختلف هنڌن تي ڪارروايون ڪري 2 سماج دشمن عناصرن کي گرفتار ڪري ورتو. گرفتار جوابدار اياز سومرو وٽان 1100 گرام چرس، عرفان باجاراڻيء وٽان 490 گرام گٽڪا هٿ. بعد مورو ۾ نوشهروفيروز سٽي ٿاڻن تي نارڪو ٽيڪس اينڊ مينپوري گٽڪا ايڪٽ تحت ڪيس داخل ڪيا ويا. ڪنڊيارو ٿاڻي جي پوليس چوري ٿيل موٽر سائيڪل هٿ ڪري ورتي. هٿ آيل موٽر سائيڪل تصديق بعد مالڪ شاهد مڱريو حوالي ڪئي وئي.